السلام علیکم، فائیو سٹار ڈی وی ڈی کولیاں روڈ ڈنگا۔ السلام علیکم، فائیو سٹار ڈی وی ڈی کولیاں روڈ ڈنگا تے فائیو سٹار ڈی وی ڈی باسیاں والی طرفوں جناب اسی لے کے ہیں تھوڑے واسطے سیف الملک دا ایک بڑا پیارا جا پروگرام، آواز سید اصغر شاہ صاحب پنڈ شیر کڑ لالے مسجد نال۔ سید دی بڑی سونی جی آواز، پیارا جا انداز، کتابی طرز۔ اے پروگرام شیرگڑھ وچ ہویا، سید اصغر شاہ صاحب دے والد صاحب جناب پیر سید اکبر شاہ صاحب دی برسی تے، تے بڑا پیارا جا پروگرام۔ تے اتنا ساڈے نال تاو جناب جو اپنا سید اصغر شاہ صاحب رہندا، فائیو سٹار بے حد مشکور ہے شاہ صاحب دا کہ اتنا اچھا پروگرام واسطے انہاں سانوں انوائٹ کیتا اس شیرگڑھ وچ۔ تے تہاڈے کمنٹس شاہ رند بارے کی نے، کیسی آواز ہے، کیسا انداز ہے، اپنی رائے ضرور دیا کرو۔ فائیو سٹار ڈی وی ڈی کولیاں روڈ ڈنگا ساری کوشش ہوتی ہے کہ اِسے تھوڑے واسطے بہتر تو بہتر آواز سامنے لے کے آئیے۔ اگر اسی اپنی کوشش کامیاب ہاں تو سانو کامنٹس تھوڑے جڑے نے وہ ضرور دسیا کرو کہ اگر سارے کول کسی کھاتے کسی چیز کوئی کوتاہی ہو جاندی ہے تو پلیز سانو آگاہ کریا کرو، ان شاء اللہ اِسی کوشش کریں گے کہ تھوڑے معیار سے پورے اتریے۔ ساری کوشش ہے کہ فوک رنگ جنہوں سے بھولتے جا رہے ہیں وہ ایک بار دوبارہ اسی سارے سامنے لے کے آئیے۔ تمہیں گانے کا شوق ہے تو سر نہ رابطہ قائم کرو، اسی تھوڑی آواز نو دنیا سامنے لے کے آواں گے۔ فائیو سٹار ڈی وی ڈی کولیاں روڈ ڈنگا تے فائیو سٹار ڈی وی ڈی باسریاں ضلع گجرات تحصیل کھاریاں تھوڑے بے حد شکر گزار نے کہ تھی سارے پروگراموں نے اتنا پسند کرتے ہو۔ اپنی دعاواں یاد رکھو، فائیو سٹار ڈی وی ڈی کولیاں روڈ ڈنگا۔ شکریہ سر۔ السلام علیکم، اے پروگرام تہاڈی خدمت وچ فائیو سٹار ڈی وی ڈی کولیاں روڈ ڈنگا کھاریاں ضلع گجرات
ਉਹਨਾਂ ਤਰਫੋਂ ਪੇਸ਼ ਕੀਤਾ ਜਾ ਰਿਹਾ ਹੈ। ਫੋਕ ਪ੍ਰੋਗਰਾਮ, ਲੋਕਲ ਪ੍ਰੋਗਰਾਮ ਸੁਣਨੇ ਹੋਣ ਤਾਂ ਤੁਸੀਂ ਜਨਾਬ ਸਾਨੂੰ ਸਬਸਕ੍ਰਾਈਬ ਕਰੋ, ਥੱਲੇ ਇੱਕ ਸਵੇਰ ਰੰਗ ਦਾ ਬਟਨ ਲੱਗਿਆ ਹੈ, 5-star DVD ਕੋਲੀਆਂ ਰੋਡ ਡਿੰਗਾ ਖਾਰੀਆਂ ਗੁਜਰਾਤ। ਸ਼ੁਕਰੀਆ ਸਰ। ਪ੍ਰੋਗਰਾਮ ਤੁਹਾਡੀ ਖਿਦਮਤ ਵਿੱਚ 5-star DVD ਕੋਲੀਆਂ ਰੋਡ ਡਿੰਗਾ ਖਾਰੀਆਂ ਜ਼ਿਲ੍ਹਾ ਗੁਜਰਾਤ, ਉਹਨਾਂ ਤਰਫੋਂ ਪੇਸ਼ ਕੀਤਾ ਜਾ ਰਿਹਾ ਹੈ। ਫੋਕ ਪ੍ਰੋਗਰਾਮ, ਲੋਕਲ ਪ੍ਰੋਗਰਾਮ ਸੁਣਨੇ ਹੋਣ ਤਾਂ ਤੁਸੀਂ ਜਨਾਬ ਸਾਨੂੰ ਸਬਸਕ੍ਰਾਈਬ ਕਰੋ, ਥੱਲੇ ਇੱਕ ਰੰਗ ਦਾ ਬਟਨ ਲੱਗਿਆ 5-star DVD ਕੋਲੀਆਂ ਰੋਡ ਡਿੰਗਾ ਖਾਰੀਆਂ ਗੁਜਰਾਤ। ਸ਼ੁਕਰੀਆ ਸਰ। ਪਾਕਿਸਤਾਨ ਦੇ ਵਿੱਚ ਵੀ ਆਪਣਾ ਸ਼ਿਕਮ ਹੈ ਤੇ ਜੈਨਾਂ ਚ ਵੀ ਆਪਣਾ ਸ਼ਿਕਮ ਹੈ ਤੇ ਸਰਕਾਰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਆਸ਼ਕ ਬਣਨ Yeah.
ਤੇ ਜਨਾਬ ਹਜ਼ਰਤ ਯੂਸਫ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਔਰ ਵਾਸਤੇ ਹੁਕਮ ਆਉਂਦਾ ਹੈ ਬਾਰਗਾਹ ਰੱਬੁਲ ਇੱਜ਼ਤ ਦੇ ਵਿੱਚ ਕਿ ਤੁਸੀਂ ਕਿਸ ਲਿਬਾਸ ਦੇ ਵਿੱਚ ਹੋ ਕੇ ਸੁਣ ਕੇ ਗੋਦੜੀ